Shahi Entertainment, Shahi Entertainment, Shahi Entertainment. كل قرنعات عالمنا خنكم أمنت كرسنا نزمة بستكاتة لوزلهم دقي مدقاقمة روح سبع عندابركم أمباركس لما عنتي بمغنيات حسانا الفجر متسأله سلازي أوشت بتخسيان إن دي مريم كوينة حدا بزعبها هاي مرة تفوت أزلهم نزمة بزي إلهم متيم زلو خاب جزء أمتى بقيسهم متيم زلو حدا خزاربي سلازي أمباركس كم سري وزلهم شاهي انترتينمنت يكون مرجعهم ها لايك كومنت شير سبسكرايب كي ترسعوا حجي عبد خويني جينا سبا وشت خويني قدسي زلو عبد خويني زاربكم زلو وشت عتيجن حدا بحدا تؤز كاير سرعات أبغاش زجبروا قلون عمنتي بعبيون أبغاش ساترخيبنا خنا زاربنا أو ساتوف سواتون كزاروكمي سلازي سسنايو نوايخون ما قدنا ها داوم بنعنا يمسح حسب بسوء تقلش أبونا ديوار الله ساكننا براكين كابل دلدوية وأمام أنا كما يوم يسألكم دلدوية وأمام بزي حمامن بزي تعرن بزي دخامن بزي حزنن بزي أبير نعمتها بسلامة بحنا نابر بفضلوا دلدوية وأمام دلدوية ودكام أنا كما يوم يسألكم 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 مننا كلاتنا سينا العلي قرنا كمتي نكرس أملاحنا نمزمو بمسكانا تقتلوه وسعنا باريا من نابلنا خنا مسجنا وسعنا باريا وسعنا باريا وسعنا باريا من بلدوي وهمام من بلد زاير ودكام أنا كنيوم يا تعالى يا تكلمو
እግዚአብሔር በሰላም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም እንበለ ጻዕር ወድካም አመ ከመዮ ያብጽሐነ ያብጽሕክሙ እግዚአብሔር በሰላም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም እንበለ ደዌ ወሕማም እንበለ ጻዕር ወድካም አመ ከመዮ ያብጽሐነ ያብጽሕክሙ እግዚአብሔር በሰላም አሜን። አልሉ ወርስኪ ወአብያየ አምላክነ በልገብሮ በሰይጣነ ጳጳሳት ከመ ይባርክም አድን ሕዝበከ ወባርክ ርስተከ አድን ሕዝበከ ወባርክ ርስተከ ረአብነ አነ ስራነ አውቀትነ ለቤተክርስቲያን ቅድስም ላድሬካ ቢዘፈን ወይል ወድቀት ቢናም ለቅርቡ ዳይነ ኢየሱስ ክርስቶስ ነጸባይካ ተኮር ማይደር ለነገሥት ወለመኳንንት ለዘመን ንጹሕ ወለሕዝብ ቅዱስ ለመጻይክሙ ለተቀባይክሙ ወለጸለይክሙ ተዛቲ ቅዱስ ቤተክርስቲያን ለወላይኩም ስጋሁ ቅዱስ ወለሰደክሙ ደግሞ ቆረሎ ቢናም ለክርብ ዳይነ ኢየሱስ ክርስቶስ ይስረይ ለክሙ ኃጢአትክሙ ለገርኩም ለአእምሮ ወገየ አእምሮ ለዛሃልከ ማርኮም ወዘገዚ ኮኩም መንተስጋሁ እስከ መለኮት መንተ ደግሞ ለመህጽ ወስርዓት ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ሰዎች ወልደ ማርያም ንጽሕት በድንግልና ሕሊና ወድግና ስነ እብን ለዓለመ ዓለም እግዚኦ መሐረነ ክርስቶስ በገባወር በአእምሮ በየአእምሮ በዛሃልከ መሐረነ ወዘመጽ ቀበነ በእንተ ተክለ ማርያም መልክሞ እግዚአብሔር ያሉ ምስለ ኩልክ ንሳእን ወሕይወት ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ተወሳና ንኩሉ ዝኣክል ስለዝኾነ ንኩላትና ክባፅሕ እዩ ሃዲና እቲ ዝወሃበና በረኸት ንቀበል ብፁዕ ቅዱስ ኣቦና ከምቲ ዓንተወይ ዝበልዎ ጽባሕ ብስግደት ብጾም ብዝበለጠ ብፍሉይ ኣገልግሎት ንእግዚአብሔር ነገልግለሉ ሰሙነ ሕማማት ስቅያት ክርስቶስ ኣምላኽና ንዝክረሉ ዕለት ስለዝኾነ ኩላትና ቤተ ክርስቲያን ተረኺብና ናይቲ ጸሎት በረኸት ተሳተፍቲ ክንከውን ብንስሓን ብጸሎትን እግዚአብሔር ኣምላኽና ክንልምን ሓደራ ይብሉና ኣለዉ። ተባረኸን ተወደሰን መዓልቲ ይግበረልና። እተው በሰላም Thank you.
سلام أوشتو مسافركم مدرنا كاتولنا زلهم كبرات تعزتنا كم يكنيهم مباركس دقيمة دقاقيمة روح فعال وسأنا عند أولكو نقع تصوموا لقام فتحلنا عمود وقتيو درو همان أب وسأنا بتحيالنا سقط لحوامات كاني بسبق زبلان بحقوق منفسين أبوهم بتحكات تسفناتهم إنه مباركس كم تريوا زلهم لما عنتي فعال وسأنا خينو أما كان دادي مريم خيني إزارة زلهم مزغلو هزبي مزغلو صبح هوا هوقاني سلام تاي يبتح مباركس وسأنا خنو بالقرنا الحننا ويكا حجي الحنن ويكا مريحانينا مالتي بترجم أتصاوعها أقصعنا تبهلي يتوع سلازي بزعبها زخ أسفح زبالة عمق قبل زفلتها حدا سب كابزي أبترسيان زلو أبدقة كزاربة سلازي نأخذ له على مجمرتاش مكتل علينا أنا عندي مكان كمين يرصهم كعب كعنا أمين تعمت أنت نعمت حس أنا خامي تقبل كيا مو خمس زريز لهم زدك ولا مين ما هيتعرف حاجة كيا هم تيه كمين ولا حاجة زهوا هو كمين الله جاوي مسكن تبوت تعمل الحمامات كاب سلام فريت الحمامات مهمة تدالي خلها حراس ندق انت حنتبوك نايو حاجة حراسين كم دي كوسين مهمتون العالية نجاري حس أنا مهمة الله نعرف تعمل وما قلت يبقى عم دخل عم نعمتس سلام فورم تذكرني سلام يوهانا تبدي لها بالمهنة كلهم دقي حتى كلهم سدرايتي حتى كانت موعد الله بالمنا كلهم بلهم كعب كعكي يعني لنا دامس كنا حساب دام في ورنا انت بسوات اماني سوات سامي سؤال كمين يرد عمر بعد كمين تبير طعمت صبوا طعمهم نعمتها وسأنا هم زي زلوا عزيهم معركم تأبيكم يزريكم زلهم مو داقر ماس كمان ناتي أسي ها ديزاينر يسو ناتي عليه آها ناس حسابي مالتي يا ودامتي بس كلنا هذا يعني حسنا حماماتي هبت بحسن حماماتي هنا كم يتدالكم عليهم أنا فقط أمنا صاحبي تتس انت غير الله طعمت مو بمهنات حسنا يوهانا تبيو دلي ويكاز هون أنا قتم حالي فوق دلي أبي على حميرة نسجد كلهم سدرا ندامايكا سجد كابو نقولهم فتوتنا عرفنا سدرايتنا من زي كم مو ديزاينر دانا ودامر دهن تبينا مالتي بس صراحة ممكن سيدي صاتي لو تنكرانينا مساسينا ينبر يكون كمان جميل دلوقتي هم وما يغني اللي يرحس بعد قولكم حارش مو قدم قدادم رح صاود عمت ندابلكو شمكن كتلاليان أنا مراي كلامي سايبهان ايش امو انا هوس انا همزيل كل معرف كنت افخن تقانانين كني هم تخن زلهن كم يالله هوا هنا هوس انا بس أنا تقول زين عملتها بس أنا بيتنا بس ساعة تسافر له هنزل عملتها سلام فقرنا وريدو أمور هي ترى هجرنا فأسانة فقرنا ودرنا فاتهم كابتبو كي ترددنا حليفين فعني تيد أحمامات كابتبو يقول لنا دري خاني صوموا في بامنا فتحسي كسانة سلامني ودرنا نقول حزب إرتلا علم دلو كل سلام كسانة ودرنا امين امين مو كم يتدالي الله حمامات ايش مو يوهانا اختبلو دليا بمخنيات هوس انا حجن حمامات يعني اتزلنا جيب زعبو تبلو دليا يوهانا هيلدانا هيلي تبغالي وسانا هيلي إزانا هيلي تدقر وما تدقي حدث حبتي ما أخلا هوي حدث قبر ما أخلا قبر ما نحوي كلهم فتيتي قراباتي متعبيتي كل ما وجدنا بدقن دلو وحزبي الفان كله سلامك سويتنا همزن عملتها ايش امين سخات يا سلام نعمل سنحنسى حزبي إرترا أوشتو وزانا هوس انا شم قلالاتك مش ودي لأن ودري وبهم يوتي هلو هسانا ودي هسانا يبقى بحجيرو يسوع كريستوس بيتنا تسافروا لسلزفني هسانا كنا أنت تأمي عندنا هسانا وتشوف لسلزفني أوه باوتي مو نقولنا رحس بعد هسانا قولنا بزمتها بحساب دامت رحس حمامات قاي قولنا آمين كنزنا عمتها بسلام فقرن سلام كسانتني وردنا أب عالم دلوه بسلام يغني لي دا مسجونكم إيش مو رجيم رحس بعد داولكو قدم شو مكهلا يعني أنا هي الميلا في الصباح سلام سجدنا البهال هسه كمان من شمكا ديناصور هي ما كبهال سمونا بتنبه
مو كمي على هوسعنا كمي نيرو تصوم كمي توديو حجنا بحمامات قصنا هنا خد صباح مو بزعو استقل ما برهتبانا حجي تصوم 55 معلتي نيران حجي متن زبازة حاودينا نفس سمو حماماتنا نقعز لنا مالتي حجي زابير مسجن دمو بتعمل تصبو تصوم حليفو زابير مسجن بحكي إن شاء الله لا سجدك كل سبت على غير بيتك كريستيان كمال على سكتريو ببز حساب لما ذات عمر بعس إن شاء الله نفسه خستيز قبلنا بمنفس عبيلا قلتن معلتن ورحن يامو بتعمل دسة بالنيرو هاري حفتي مسؤولات كهمتي هم سدي هم صحافته هم كل مالتي بزعبا هوسعنا سكقال على خميات سرقما بعبي خاصة تماريو تغرتين قالنا جرسي فلتي أخي تخلي أخي سلازي ما بروخنا حزبنا هاتصبو مردات أخوانو سكب زعبا إشي كان فعال أملاح مالتي نفلتوكو يبلون جن كابتن تمهرنا يعني شيء كبل مالتي هوسعنا مالت قالوا يسوس أدحنا مالتي كلهم هوسعنا بأريان كبو خلو يسوس أدحنا قويتا أدحنا يوم زبون يرى مالتي حجي أتسرع ساعات زنبر تاريخ قرب كنقل استراخينا ثاني قويتا أنا بيورساليم كديبين كونوسي توم هزبي بخلطة وجن تسريعهم من صفن دانصفو هوسعنا هيزو دانصفو نقص ودي داويت هوسعنا بأريان دابلو يجدرون يرى مالتي شعور تجزيتي أيود متيو انتي ترئينا لخا زخل حزبس سقابلو تقابلو لما مالتي شعور سلما لكم على خو إذا حزب زين ترى تقتيلو بملو زعمان تسيوك تقدر كجمهوري له مالتي خافت زنبرة 9 ساعات مالتي ما أخذ ملعكتي تعرف الله خاز قدله هو تجمع يقولون ما خمي على هوسعنا كمان يرزق بس دبلي سيم حفتك خمي على هوسعنا طبعاً صبوا مهنة وصلنا دما سدرايتي من لا أسبوعنا كمان أمنتي كريستيان زبورن كلهم بس بعلي إيش مو يغني لنا عزيغن معركنا عزيغن تبيكن خاكل هذا مكرتي زارو دلها أموني بقى يوهانا كتبلات زبلت حبريتها كورة في مناينا يوهانا كتبلات دلها إيش مجمعتان الأري عبد الرجال زحنا كمسجن دلي مالتي قتيلة دما كلهم صدراي حواتي ودي بعل بيتي كلهم فتوتي وحستي نعاكم دماني طعم حمس منكم دلي ملا هزبي إرترا كلهم عملت يعني لنا يرحفتي نقول هزبي إرترا من كلهم مستمع مالتي أبو دق ذركب حق أبو تعزر كو سدابيت دقنا حجر هوا بلبلد اللو كلهم دقنا بحس مسأنا كلهم فت آمين عمرو حس بعد إن إلدا حفتيك عرس عيا لجل 13 زريا وريد الله زلا إذا نهضم سوا زلا يوهانا خلنا دلي مالتي هي العدل ودي عسى واي تسكا قبرا ودعمت أحاقيكم كتولو أنا كلهم أبدأ جزركم فاميلي دماني سوا دعمت كلهم دلي الشامين أنا ونعهم دقيمة لقاقيمة يروحوا سوا دعمت يعني اللي كلنا نعهم دامس قونكي يعني اللي الرأي بحس أو دعمت قبرلنا بحس عودة عملت بحس أقصعنا قبرلنا زمدك كي نسمو لعدك كنا صبوق وعلنا عند ماريا وعلنا صبوق تحقشنا كلكم زمدك كي نمولي إرترا كلهم ندكنا أبدك دلو أبرخا دلو مكل خال كله يهونا كمين يرو صوم صبوق قلنا لب صبوق حجي صباحنا تلسو من يثريخا نذر فسقا كم ذلك معلتيات صبوق وعلنا حمامات ما خميس تداليخنا لهن تدالينا وا أملخ جرلنا عندي مدهاني على السلام كون لنا مني سلام كون لنا زمدك أي سلام الله عندنا سلام الله سلام صبوق آمين شيخني لنا كم يالله هوسعنا صبوق كمين يرصوم كمين كحجقنا ما دالو والله بتعملي صبوينة جابير مسجد أماماتك بقى السودان ندالو لنا يسوع كريستوس مكرا ذكرنا السودان ندالو لنا شيخني لنا بري مو تحسي كمين يرو دعمت
حساب ساعنا قبرنا حزب إرترا حجها فاسيقا خاني مسقات ندالو لنا بصبغ حمامات صبوت قبلها صباح حمامات صبوت قبلها إيش يعني لنا مو يوهانا أخطب دوت دليا كم تلك أنت أخافكن معرك إني المزلة غنمو يوهانا أخطب دوت دليا أما يوهانا أنا كل من ريرترا كل حد دلو برخا دلو وصا دلو صبق لنا نحنا صبق سلام تكون لكم يا زمدك إبليا إيش حبيت بالي يوهانا لندن بمدرسة درابيت نملو حزب إرترا عائلتات مكرهال عبدجنا وفتنلو حزب إرترا سلام الرهوان كونلو بروح دخانة تنسعي مسألنا سلام كوننا هاجرنا لا تمننا صلوت بسجدانا بصحو نفاسقا ندان لنا بقى نخلو آمين آمين إيش يعني لنا لا مسكنا هنا إيش عراي وسانا باريا وسانا باريا وسانا باريا من بلدوي وهما من بلد زاير وزكا عمل كميوم يبتعنا يبتكمو بيابير بسلام وسانا باريا وسانا باريا وسانا باريا من بلدوي وما من بلد زاير ودكام عمل كميوم يبتعنا يبتكمو بيابير بسلام وسانا باريا وسانا باريا وسانا باريا وسانا باريا وسانا باريا وسانا باريا من بلدوي وهما من بلد زاير وزكا عمل كميوم يبتعنا يبتكمو በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ጌታችን ኢየሱስ ክርስቶስ ልቦና አዳም ደና ሔዋን በዲሎሞ ተባእሸሞ 5,500 ዝኣክል ዘመናት ዝበደሉን ዘይበደሉን ሲኦል ትገዝእ ነቢያት ይኹን كلهم زم كلهم قدسان من تجزء سيول كندي عمت جزيئة عموش سميتين عموش سجن عموش سميتين نبونا عدام الحرزي وصل له دهر عموش سجن عموش سميتين كابقال قال كاتولي ده أبس قلت السقيلة ختنكاي ازيلو حيدات زي نعنا وزحيونا وكل زي أبي لكن عموش سمعتين رغاني عمو سمعت فرقان كل زيابل أنا كنت بزاي الزخي حلي بغي ترفن جتا قل أب سمايا تولدو أب قدس مريم تولدو أب زوي تازي نلقى أكلو كله نلقى كبسلطان دي ولد أملاك نلقى رقمو الصمور رجن 3 عامات شدي سور زخون نلقى رقمو مسحواري زيرو مهيرو دار كسقل تسألت كفصم سلازلي نلقى إذي رغمو كله كسقليلو هوسعينا مالته إذا هوسعينا زي تقبر زلو نلقى تمنكراتو كله مسرعيو كابه نلقى نيورسا كابه نلقى مثلا نيورسالم نلقى وريدو أبي يورسالم هوسعينا زمل نلقى نتم صوات جن أنت يلوم كنت هواريات يطروس يوهانسن شو أرجع أسير فتحوه أيوه داراي أرجع سئلات أسير فتحوه فتحهم لا ما يمسوال نحن كيدهم من أغير فقدوا والوم نحن يلوم فتحهم يمسوال نحن نعاسريرو أبتا أبا أرجع ريبو أبتا الإستي أبتا إلا سريروه مسخلون كرهم كله على ملو ملايتون أيرأي نبر سرح يخبروا له
كمو نهل كرهمو أيبانون حموس من كابدر زيتي وسعينا باريا وسعينا باريا على مول خاني وسعينا دارو قصنا نطفون لك تقبلوا ونجتا لك وسعينا زي دوريجين هو لك سبات حموس معالتي زين كسوم حموس معالتي مستر قربان زين الكاس بحس في الزمي سكس قايلو لك ما زامرت هو زي حدث سرعاتي كافدي حدث سرعاتي من بوليدي عقتو أنا يبكم على الخو سقاي زبل عيب دمر ستين عزل على مهتالات مقالات تسمر أبز غبي تروه شديش 7000 يوحنس ونجيل وحنس شديش 7000 تروه أبز تروه إنك نايس قندومن عارنا إنك عارقين تسألوا أو سألوا نفسات بعكال نسوريدو نسيل قنيحو أو نور نفسات أو صوم كلهم أو صوم أو سيئو ناب جنة يتوب انتهي له تسمي زي أمة مهرات يبعل أمة مهرات مال انتهي مالتي لقوس أمريكا ولو انت ولدت بحير له أسرات يبن توم أسرات وطو أسرات نورو سرات محرو نعم يستشعر نعم يسمتن نلكرهمو عرو معاتي نلكرهمو محرم من أمة مهرات يبعل دم زنا مريقن أمة كناني أمة فدها بهالنو كون الجن أمة مهرات انتهى سلزقون أسرات وطو قلنا حموس تشعل حموس وانت أسأل بس شعوق قدسان هلك نفسي نفسات ناي قدسان ناو قلنا ساعتو نفسي سقاي تسأنا له نفسي كنت أسيران را نفسي لباويت هياويت تأسيران تاو قلنا تهلمسي نفسي أول هلك النورس عامل بمعالتي ناو قلنا تأتو أمة مهرات زبحان توحي وشم بوي أمة مهرات نبرو بزينا هلك كون الجو أمة مهرات كوينو سقاي دبل عدم يرستي لا يزال على هو تعالى تنالي بسقوم بدون قناعة يعطونا مهلنا له زي ونجولو هانس دي سعراف لالو لما يبل أكون سقالو ولا مسيتكم دمنا ولا قالوا يوت سقون دولون لا أزز خبلي ولا عم يوت بالكمني يوت مالت نلك من قصص مال يوت مالت هويت حوفر من قصص مال تعطولو أيوه سلازي وسعينا بخمسين هلكايو رأهم تخبروا أملاكنا من كراس زريو مو أرجع بأنا أقول أرجع حسرتي السوق قام له تأرجع لا حتياتنا حتيات أدمي لذا قلنا كان الذي أسرنا حتياتنا دم سلنا ثم أسرت في سؤال غير بحتياتنا تأثير على برا فتحنا مال الذي أمت مرت الصبي بزي وسعنا البال أنا كوا خلنا تكون قابتهم بيترك أو تجين عقمي صار زر جاب هنا كا اسمعوا يسمعنا بزي وسعنا تخبر دول ده إيش بوي سلام تاينا شو بنقبل رابيدنا شو بقول كوا أنا كنت بالآن هجي أبدي أطول هجاله عين خاطر يو مبر شو أنا قال كنت ترقم أول تاي شو ولا شو ما ترقم قال كم زر كنتنا وسامر شو تراي إمنك سب أملاك كسب قال أماني مالت نيجا سب أملاك كسب قال أملاك خلول أزي ناي كورو أملاك الناتو بخمسي أريو كم نيجا جيلا خوي نقول 3 ساعات شدي صور حقن هيك أجن أراهم 3 ساعات حقن نيجا مهيرو أتصعد وصعنا أجن لا أملاك الناتو كله هيك أدنى الغان هيك أراهم ثم قصري سريعهم من هيك أراهم 5 أبوك وراهم كي ترفيه بس هو ساعة ناس خبروا شعو ثم صوات تفسر وتقنع تودي ده العجز خنتين يقول لهم نفس قلة توقسوا نفس قلة توقسوا جين أراهم سقيل موت مسكالجين يا تنفسم تحقيهم الزبو حالهم بري نعنا عندنا يستقيل بر أي ما تخالوني نكل سوق سقولهم يتخالوني جين كألهم كاني كان محلاس سلدلو سلازل بسي بمرأيتي استقلال أي كان مرأيتي كربونهم بالقصة كانت تستقلي بس أنا قلنا لازم الكتيو إذا كان يعني شو خنتين نقبل رابيدنا إذا كلتي مسناي أن هلك كلام ديو ما يكمل زنا تجي أن هلك أثنينه أطعم زيا سلام كم زخانة خاني إذا شوال استثنى حد يقول قلتو ناي سلام أملا نقول سلام سؤال لم سلام الذي شوال قبل شوال ماني مع عازم السلام يبر شوال تركم أقولنا قال جي قبل الذي كم قبل إيش
غني لنا بو ندا مسكن عينا شمكم كبي كيش تخصص ولا قبيل بعد مولو شمكم تنقرنا كيش تخصص ولا قبيل ايش لا رسالة ولا برسيون أقل كذا أو يوتسيانا ايش غني لنا بي الحساب دعمت الكتاب انت هم تقول لهم اخبروا من هيموت تجس الدسي هيموت انكوي كم يقول كتاته هو كان سلسله كسر كان ست يقول هيموت حنتيا يعرك حدي ايش كتير بس ما وولد ومنفس قدوس احد املاك سلسله شيء مسمي حد املاك هيموت حنتيا خمسه هيموت كم كمشا ايلوت اشيت ايو حر خاب كل زيار هيموت كحنتيا سها واحد قال نسقان توحدي كاب سماع صوات ولدو أو قدس مريم تولدو ملكوت واحد وما أملاك نركا سلسة هيموت توحدا مات ملكوت واحدا نركا دست تملطان إنجيل مريم هيموت تساترا هيم بهيمانوت كا لا تنقو هيمانوت مسرتي كل تقولوا بهيمانوت من نركا تقولي سلسة هيمانوت نركا حنتيا تكون سلسة هيمانوت هنقول يا أهلكم بهيمات بس أنتم بكشكم كام لخ واقعهم لكم آمين آمين أبي الحساب دعمت وسانا باريا وسانا باريا وسانا باريا من بلدوي وهما بسمع أول منفس قدوس هذا أملاك أمين እግዚአብሔር አምላኽና ዘፍቅረኩም እግዚአብሔር አምላኽ ተፍቅዶን እግዚአብሔር ቤተሰብ አውሽጥን አወፃን ዘለኹም ኩልኹም ህዝበ ክርስቲያን ሉል እግዚአብሔር አምላኽና ናዛ ተባረኻትን ዝተቀደሰትን ዕለተ ሆሳዕና ብድሓነ ሰላም ዝበፅሐና ክብርን ምስጋናን እግዚአብሔር አምላኽና ይኹኖ እሺ ሓፈሻዊ መተው ኮነና ጾም ማለት እንታይ ማለት እዩ ከም ተባሃለ ኩላትና ከም ንፈልጦ ጾም ማለት ንእግዚአብሔር ዝተቀደሰ ዕለት ጾም ማለት እንተወሰነ ግዜ ካብ ምግቢ ተኸልኪልና ንሓዋር ግን ካብ ሓጢያት ንኽልክለሉ ዝተፈለየ ምስጢር ማለት እዩ ስለዚ እዚ ዕለት እዚ ክንፀውም ፀኒሕና ድሮ ሆሳዕና ከቢርና ንትንሳኤ እውን እቲ ዝዓበየ በዓል ንምኽባር ኣብ ንጓዓዘሉ ዘለና ግዜ እዚ ዕለት እዚ ዕለት ሆሳዕና ንኽብር ምህላውና ዝተፈለየን ዝተባረኸን ዕለት ይገብሮ ሓፈሻዊ ግን ቅድሚ ናብቲ ናይ ዕለት ሆሳዕና ምእታውና ዕላማ ጾም እንታይ ምፍላጥ ኣገዳሲ እዩ ኩላትና ካብ ምግቢ ተኸልኪልና ብጾምን ብጸሎትን ብስርዓተ ቅዳሴን ንእግዚአብሔር ከነገልግል ወሪሕና ማለት እዩ ግን ሓደ ዕላማ ኣለዎ ጾም ማለት ምስዓር ማለት እዩ ንመን ንስዕር እንተልና ንሰይጣን ንስዕር ክርስቶስ ኣምላኽና 40 መዓልትን 40 ለይትን ዝጾመ ከምቲ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 4 ተጻሒፉ ዘሎ መደምደምታ ጾም ናይ ክርስቶስ ኣምላኽና እንታይ ነይሩ እንተልና ክርስቶስ ኣምላኽና መምህርና ስለ ዝኾነ ኩሉ ተግባር ጽድቂ ከዓ ስለ ዝመሃረና እቲ ንሰይጣን ንስዕረሉ ሓይሊ ይርኢና ጸይሙ ክርስቶስ ኣምላኽና ንሰይጣን ስዒሩ ነተን ሰለስተ ኣርእስታት ኣውእ ዝበሃላ ማለት ናይ ሓጢኣት መሰረት ዝበሃላ ትዕቢት ስስዕቲ ፍቕሪ ገንዘብ ነዚኣተን ስዒርዎን ማለት እዩ ስለዚ ዝኸበርኩም ህዝበ ክርስቲያን ኣነ ንስኻትኩም እንከፅዮምና እንታይ ኢና ስዒርና ማለት እዩ እዚኣና ከነሰንትኖ ዝግበአና ጾምናሲ እንታይ ኢና ስዒርና ኣብ ውሽጥና ብዙሕ ዓይነት ተፈላለየ ሕማቕ ባህርያት ክህልወና ይኽእል እዩ ብብዙሕ ዓይነት ሓጢኣት ንሳቐ ሰባት ክንከውን ንኽእል ኢና ስለዚ ነዚ ኣብ ውሽጥና ዘሎ ናይ ሓጢኣት ባህርያት ነቲ ኣብ ውሽጥና ዘሎ ኩፉዕ ዓይነት ወልፍታት ስዒርና ዶ ንኸውን ትንሳኤ ንኽብር ከንኽብር ወይ ከዓ ሆሳዕና ከንኽብር ዝያዳ እዚ ክንርዶ ይግበአና እዩ ስለዚ ጾም ጥራይ ብልማድ ጾምና ስጋ ንምብላዕ ኣይኮንናን ንዳሎ ዘለና እንታይ ደኣ እንተኢልና ከምቲ ክርስቶስ ኣምላኽና ዝሰዓረ ንሰይጣን ዝሰዓረ ነትና ርእሳት ኣውእ ዝሰዓረ ንሕና ከዓ ልክዕ ከም ክርስቶስ ኣምላኽና ጾምናን ጸሊናን እዚ ጾም እዚ ምስ ጾምኩ እዝን ዝንስዒረ ንሓጢኣት ስዒረ ብንስሓ ተመሊሰ ንብለሉ ተባረኸን ተቐድሰን መዓልቲ ይግበረና ምክንያቱ ክርስቶስ ኣምላኽና ጾይሙ ነቲ ስስዕቲ ብትዕግስቲ ንትዕቢት ብትሕትና ስዒርዎ ንፍትወት ገንዘብ ከዓ ብመንኖ ገንዘብ ስዒሩ ማለት እዩ ስለዚ ንሕና እውን የኣኽለኒ ሰፎን ሃይማኖት ኣብ ውሽጥና ኣሕዲርና ንትዕቢትና ብትሕትና ክንስዕሮ ንስስዕቲ እውን ብትዕግስቲ ብምጽዋት ክንስዕሮ ንፍትወት ገንዘብ እውን ብመንኖ ገንዘብ ክንስዕሮ እግዚአብሔር ኣምላኽና ጥበቡን ምስትውዓሉን ይዓድለና ስለዚ ጾም ማለት ምስዓር ንስእላኢና ዲያብሎስ ንስዕረሉ ንኣርሲ ሓጢኣት ንስዕረሉ ስለ ዝኾነ እዚ ጾም ጾምና ንሓጢኣት ክንስዕር ንዲያብሎስ ክንስዕር ናይ እግዚአብሔር ኣምላኽና ሓይልን ጽንዓትን ምስ ኩላትና ይኹን
ስለዚህ ሕጂ ነኽብሮ ዘለና በዓል እንታይ እዩ እንተልና ዕለት ሆሳዕና ኢና ነኽብር ዘለና ማለት እዩ ሆሳዕና ማለት እንታይ ማለት እዩ እንተልና ሆሳዕና ማለት መድሃኒት ማለት እዩ ስለዚ ኣበይ ነርና ኢና ድሒና እንታይ ስለ ዝኾነ እንተልና ክርስቶስ ኣምላኽና ናብዚ ዓለም እዚ ክመፅእ እንከሎ መሰረታዊ ክልተ ዕላማ ንርኢ ሓደ ክብጀወና ከድሕነና እስመ ኣፍቀሮ እግዚኣብሔር ለዓለም ወመጠወ ወልዶ ዋህደ ከመ ህዮ ኩሉ ዘይኣምን ቦቱ እስከ ለዓለም እግዚኣብሔር ኣብ ነቲ ሓደ ወዲ ናብ ዓለም ዝለኣኸ ዓለም ብኡ ክድሕን እያ ማለት እዩ እቲ ብኡ ዝኣመነ ከዓ ንዚ ዓለም ህያው ኮይኑ ምእንቲ ክነብር ማለት እዩ ስለዚ ክርስቶስ ኣምላኽና ንድሕነትና እዩ ናብዚ ዓለም እዚ መፅኡ እሱ ጥራይ ኣይኮነን ኩሉ ተግባር ፅድቅኻ ክምህረና ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ፍቕዲ 28 እንተሪእናዮ ኩልኩም እትፅዕሩን ጦር ዝኸበደኩም እናባይኑ ኣነ ክዕርፈኩም እየ ኣነ ጾረይ ቀሊል እዩ ኣርዕቶይ ከዓ ፎኪስ እዩ ስለዚ ካባይ ተምሃሩ እዩ ዝብል ካብ ክርስቶስ ኣምላኽና ዝተምሃርናዮ ነገር እንታይ እዩ እንተልና ሓደ ጾም ማለት እዩ ምክንያቱ ጾም ከምታ ኣቐዲመ ዝገለጽኮ ንሰይጣን ንስዕረሉ ሓይሊ ስለ ዝኾነ እዩ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 15 እንድሕር ኢናዮ ካብ ፍቕዲ 17 ዘሎ ክሳብ 21 ብዘይ ዝጋየን እዚ ብዘይ ጾምን ጸሎትን ኣይወፅእን ኢሉ ክርስቶስ ኣምላኽና ስለዚ ኣብ ናብራና ዘሎ ፈተነ ኣብ ህይወትኩ ዘሎ ፈተነ ኣብ ህይወትካ ዘሎ ፈተነ ኣብ ጉዕዘና ዘሎ ሽግር ክንስዕር እንድሕር ኮይና ኩሉ ግዜ ሓይልና ጾምን ጸሎትን ክኸውን ክኽእል ኣለዎ ስለዚ ጸላኢና ዲያብሎስ ዝሰዓረሉ ሓይሊ እንታይ እዩ እንተልና ጾምን ጸሎትን እዩ ማለት እዩ ስለዚ ክርስቶስ ኣምላኽና ናብዚ ዓለም ዝመፀሉ ከድሕነና ካብ ምንታይ ከድሕነና እንተልና ካብ መግዛእቲ ዲያብሎስ ነፃ ከውፀና ማለት እዩ ወመዓስ ኣብ ዲያብሎስ ተገዚእና ነርና እንተልና ምዘይ ዋናና ምዘይ ጓሳና ሰይጣን ስለ ዝነበርና እዚ ከዓ እግዚኣብሔር ኣምላኽና መጀመርታ ንደቂ ሰባት ኣኽቢሩን ኣብሊፁን ይፈጢሩ ማለት እዩ ኣኽቢሩ ምስ ፈጠረና ኣኽቢሩ ፈጢርና ክንብል ከለና ተፈጥሮና ተራ ነገር ኣይኮነን ንሕና ካብ እግዚኣብሔር ዝተረኸብና ናይ እግዚኣብሔር ኢና ነፍሲ ወከፍ ሰብ ካብ እግዚኣብሔር ዝተረኸበ ናይ እግዚኣብሔር እዩ ማለት ስለዚ ካብ እግዚኣብሔር ዝተረኸብና ናይ እግዚኣብሔር እንተኮይንና ከዓ ንሕና ናይ እግዚኣብሔር ኢና ንእግዚኣብሔር ኢና ከዓ ንነብር ማለት እዩ ስለዚ እዩ ከም መልክዕናን ከም ምስልናን ሰብ ንግበር በለ ንግበር ሰብኣ በኣርኣያነ ወበኣምሳሊነ እግዚኣብሔር ከዓ ከም ዝበለ ኢሉ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ፍቕዲ 26 27 ተንቢብናዮ እግዚኣብሔር ከዓ ከም ዝበለ ከም መልክዕናን ከም ምስልናን ሰብ ንግበር በለ ኢሉ እዚ ኣባሃላ እዚ ንእንስሳታት ኣይተዋሃበን ማለት እዩ ንኻልኦት ፍጥረታት ኣይተዋሃበን ንመን ተዋሂቡ እንተልና ንውሰብ ተዋሂቡ ሰብ ማለት መልክዕ እግዚኣብሔር ምስሊ እግዚኣብሔር ክብሪ እግዚኣብሔር ማለት እዩ በዚ መሰረት እዚ እግዚኣብሔር ኣኽቢሩ ብመልክዑን ብምስሉን ፈጢሩ ኣኽቢሩኻ ኣብ ገነት ኤዶም ኣቐሚጡ ንወዲ ሰብ ግን ትእዛዝ ሂብና ነይሩ እግዚኣብሔር ትእዛዝ ዝህበና ኩሉ ግዜ መብዛሕትኡ ግዜ ትእዛዝ እግዚኣብሔር ዘጨንቐና ብዙሓት ሰባት ክንብሉ ንኽእልና ትእዛዝ እግዚኣብሔር ህይወት እዩ ማለት እዩ ምክንያቱ ሕጊ እንተኸቢርካዮን እንተሓሊኻዮን ንዓኻ እዩ ዝያዳ ዘኽብረካ ማለት እዩ ስለዚ በዚ መሰረት እዚ ካብዚ ኣፀበለስ እዚ ኣይትብልዑ እንተበሊዕኹም ክትሞቱ ኢኹም ኢልዎም ንኣዳምን ንሄዋንን ኣዳምን ሄዋንን ትእዛዝ ኣምላኽ ሓልዮም ምስ እግዚኣብሔር ብሰላምን ፍቕርን ነብሩ ነይሮም ናይ እግዚኣብሔር ኮይኖም ንእግዚኣብሔር ኮይኖም ነብሩ ነይሮም ማለት እዩ ምስ እግዚኣብሔር ብፍቕሪ ክንነብር ኣብ ንሓድሕድና እውን እግዚኣብሔር ዝሕጎሰሉ ሓድነትን ፍቕርን ክህልወና ሓደ ፀላእ ኣለና መብዛሕትኡ ግዜ ፀላኢና ጎረቤትና ሓውና ሓፍትና ኮይኑ ይስምዐናኩም ይኮነን ሐዋርያ ቅዱስ ጳውሎስን ሰብ ኤፌሶን ክምዕት ከሎ ምዕራፍ 6:10 ኣሕዋተይ ንሕና ስቅልስና ምስ ኣጋንንቲ ርኩሳት ኢሉ ምስ ሓውኻ ኣይኮነን ቅልስካ ምስ ሓፍትኻ ኣይኮነን ቅልስኪ ምስ ጎረቤትና ኣይኮነን ቅልስና ምስ ሰይጣን ግን ኣብ ተፈላለዩ ኣካላት ሓዲሩ ይፍትነና ማለት እዩ ስለዚ ንኣዳምን ሄዋን ንምውዳቕ ኣብ ተመን ሓዲሩ ኣጋጊቦም ኣዳምን ሄዋንን ትእዛዝ ኣምላኽ ኣፍሪሶም እንታይ ኣፍሪሶም እንተልና ኣይትብዕልዋ ዝተባህሉ ዕፀ በለስ በሊዖም ማለት እዩ ተናደሰ ሃጣው ዝበልናያን ሰለስተ ኣብ ኣዳምን ሄዋንን ዝተፈተነ እዮም ኩሉን ከለዎም ይኣኽለና ክንዲ ዝብሉ ብስስዕት ወዲቖም ማለት እዩ ኣምላኽ ምዃን ተመንዮም ብትዕቢት ወዲቖም ማለት እዩ ይኣኽለና ምባል ገዲፎም ሰይጣን እዚ እንድሕር በሊዕኹም ከምኡ ከም ኣምላኽኩም ኢኹም ትኾኑ ስለ ዝበሎም ኩሉ ኣብ ትሕቲኦም ክግዛእ ደልዮም ካብ መግዛእቲ እግዚኣብሔር ክወፁ ደልዮም እንተኾይኖም ዕፀ በለስ በሊዖም ወዲቖም ማለት እዩ በዚ መንገዲ እዚ ኣዳምን ሄዋን ናብ ዝወደቕሉ ግዜ ግን እግዚኣብሔር ታሪክ ንምሕፃር ተስፋ ሂብዎም ነይሩ እዩ ዘርእዛ ሰበይቲ እዚኣ ርእስተ መንክጭ ፍልቕ ኢልዎ ነቦና ኣዳም ስለዚ ዘመን ስለ ዝኣኸለ ምድሓና ስለ ዝኣኸለ ናይ እግዚኣብሔር ኣምላኽና ብልቢ ዝሓሰቦ ብነቢያት ዝተዛረቦ ንምፍፃም ፍጹም ሰብ ፍጹም ኣምላኽ ብተዋህዶ ኮይኑ ናብዚ ዓለም እዚኣ መፅእ ካብ ድንግል ማርያም ኣዲና ካብ ስጋ ካብ ነፍሳ ነፍሲ ወሲዱ ማለት እዩ ስለዚ በዚ መንገዲ እዚ ግን በቲ ዝገበርናያ ውድቀት ምክንያት ውድቀት ኣዳምን ሄዋንን ኩላቶም ወለዶ ኣብ ሓጢኣት ነርና ማለት እዩ ሮሜ ምዕራፍ 5:12 እንታይ ዝብል ሞት ብሓደ ኣዳም መፅእ ኣብ ኩሉ ከዓ ነጊሱ ነበር ኣብቶም ዝበደሉን ዘይበደሉን ማለት እዩ ስለዚ ክርስቶስ ኣምላኽና ነዚ ነገር ዝክስዕረልና እዩ መፅኡ ማለት እዩ ስለዚ ነዚ ነገራት እዚ ክስዕረልና ኣብ ዝመፀሉ ግዜ ከዓ በዚ ዕለት እዚ
ድሕነት ንምፍጻም መከራ መስቀል ንምቕባል ናብ ኢየሩሳሌም ከም ዝኣተወ ንርኢ ማለት እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ኩላትና ከንብቦ ይግበአና ካብ ፍቅዲ ሓደ ትሂድና ተንቢብናዮ ክርስቶስ ኣምላኽና ናብ ኢየሩሳሌም ቅድሚ ምእታው ክልተ ካብ ደቂ መዛሙርቲ ይብሎም ንጴጥሮስን ዮሐንስን ከይዱ ናብ ቅድሚኹም ናብ ዘላ ከተማ ከይድሞ ዝተኣሰረት ኣድጊ ምስ ዒላ ክትረኽቡ ኢኹም ኢሉ ከይትኩም ከዓ ፈቲሕኩም ኣምፅላ ኢሉ ዝኾነ ሰብ ስለምንታይ ትፈትሑን ኣለኹም እንተይልኩም ጎይቶኦም ምደልዮም ኣሎ በልዎም ኢሉ እዚ ዝዕለት ሆሳዕና ነኽብሮ ዘለና ዕለት ዝተገበረ ተኣምር ማለት እዩ ዝያዳ ኩሉ ግና ንሕና ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ ንሆሳዕና ብምንታይ ኢና ንዝክሮ ከምዚ ሒዘ ዘለኹ ስየ ክንዕደል እሱ ጥራይ ዲ መልእኽቲ ሆሳዕና ማለት እዩ መልእኽቲ ሆሳዕና ተቐንዲ ዕላማ እንታይ ዝተኣሰረ ምፍታሕ እዩ ማለት እዩ ክርስቶስ ኣምላኽና ከይትኩም ፍትሕዎም ኢሉ ፍትሕዎ ምባሉ ዓለም ካብ ሓጢኣት ትፍትሐሉ ግዜ ከም ዝኣኸለ ንምግላጽ ዝተኣሰረት ኣድጊ ነይራ ኣድጊ ዝተኣሰረት ዒሎ ከዓ ምስኣ ተኣሲራ ነይራ ማለት እዩ እዛ ኣድጊ ናይ ኣዳምን ሄዋንን ምሳሌ እታ ዒሎ ከዓ ናይ ደቆም ምሳሌ ንሕና ኣዳምን ሄዋንን ብዝገበሩ ሓጢኣት ኩላትና ኣብ ትሕቲ መግዛእቲ ዲያብሎስ ነርና ማለት እዩ ዝበደሉን ዘይበደሉን ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ገሊጽዎ ዘሎ ማለት እዩ ስለዚ ከይትኩም ፈቲሕኩም ኣምፅለይ ማለት ንሕና ካብ ማእሰር ሓጢኣት ንፍትሐሉ ግዜ መን ደለና ኣሎ እንተይሎምኹም ዋና እንደለና ኣሎ በልዎም ኢልዎም ስለዚ ለከተ ንእዱግ ምዘይ ዋና ነይረን ማለት እዩ ኣዳምን ሄዋንን ደቆምን 5500 ዓመት ምዘይ ዋንኦም ነይሮም ካብቲ ሕያዋይ ጓሶኦም እግዚኣብሔር ርሒቆም ካብ ገጽ እግዚኣብሔር ተፈልዮም ኣብ ጸልማት ኣብ ሲኦል ነይሮም ማለት እዩ ቅዱስ ኤፍሬም ሰራዊ ነዚ ክገልጽ እንከሎ ናይ ኣቦና ኣዳምን ናይ ኣዴና ሄዋንን ሓዘን ክገልጽ እንከሎ ፈቀደ ግዜ ኢሉ ኣብ ደሳይ ኣብ ዝደረሰ ድርሰት ምስጋንኡ ትርጉሙ ከምዚ ይብል ኣልቦቱ ካልእ ህሊና ዘንበለ ብካይ ላዕሊ ኃጢአቱ ኣቦና ኣዳም ብዛዕባ ኃጢአቱ እንተዘይኮይኑ ብኻልእ ብኻያት ኣይነበረን ኢሉ ሎማ ንስኻትኩምን ኩላትና ውሽጥና ወፃን ዘለና እንታይ እዩ ሓዘንና ክስታይ ወሲኻ ክስታይ ጎዲላ ክስታይ ሓሲሩ ክስታይ ከቢሩ እዩ ዘሎ ሓዘንና ማለት እዩ እሱ ግን ኣይኮነን ክኸውን ዝግባእ ኣቦና ኣዳምን ኣዴና ሄዋንን በዚ ዕለት እዚ ካብ ገነት ንበልዕ ንሰቲ ነርና ኢና ሎሚ ግን ምብላዕ ምስታይ ጎዲልና ኢሎም ኣይኮኑን ዝሓዝኑ ነይሮም እንታይ ደኣ ነይሩ ሓዘኖም እንተልና ግን ሓጢኣቶም ነይሩ ሓዘኖም ማለት እዩ ስለዚ ሎሚ ኣብዛ ዕለት ሆሳዕና እንታይ ክኸውን ዘለዎ ሓዘንና ኣብዚ ግዜ ጾም ሓዘንና እንታይ ክኸውን ዘለዎ ስጋ ምብላዕ እናተመነናሲ ስጋና ምብላዕ ክንበፅሕ ሲኮነ ሓዘንና ማለት እንታይ ሓዘንና እንተልና ግን ሕሉፍ ኣበሳናን ሓጢኣትና እናዘከርና ኣምላኽ ዝኣክል ጎይታ በዲልና ግን ዝኣክል ቦታ ገዲፍና እናበልና ክንሓዝን ግዴታ ኣለና ንእግሪ መንገድና ዝፍቀድን ዘይፍቀድን ሓዘን ኣሎ መጽሓፍ ቅዱስ ዝፍቀድ ሓዘን ጽቅያት ክርስቶስ ኣምላኽ እናዘከርካ ምሕዛን መከራ ቅዱሳን እናዘከርካ ምሕዛን ብዓብዩኻ ሓጢኣትካ እናዘከርካ ምሕዛን ማለት እዩ ካልእ ንብረት ዝዓለም ዝጠፊእኒ ርስ ዝዓለም ዝጎዲሉ ኢልካ ምሕዛን ግን ኣይፍቀድኒ ቅዱሳን ኣቦታት እንታይ እዮም ዝብሉ መዝገብነ ዘኢረክቦ ሰራጪ ውእቱ ኢየሱስ ክርስቶስ ሰራቅ ዘይረኽቦ መዝገብና ዓና ክርስቶስ ኣምላኽና እዩ ሰራቅ ዘይረኽባ ርስትና ዓና መንግስቲ ሰማያት እያ ማለት እዩ እዚ ከይጎድለና ካብ ኣምላክ ከይንፍለይ ርስቲ መንግስቲ ሰማያት ከይጎድለና ኢና ክንሓዝን ዝግበአና ማለት እዩ ስለዚ ዝያዳ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ በዚ ዕለት ሆሳዕና ሓዘንና እንታይ ክኸውን ዘለዎ ማለት እዩ ናበይናይ መድሓኒና ክንመፅእ ዘለና ኣበይናይ ኢና ተኣሲርና ዘለና ምስ መን ተኣሲርና ኣለና በቃ ዋና እንደለና ኣሎ በልዎም ፈቲሕኩም ኣምፅለ ይሉ ኣብ ማእሰር ሓጢኣት ዘለው ዝፍትሕሉ ዕለት ኢሎም ማለት እዩ ስለዚ ጥራይ ሆሳዕና ሒዝና ስየብ ኢድና ጌርና ጥራይ ምኻድ ዘይኮነሲ በዚ ዕለት እዚ ኣበይ እየ ተኣሲረ ዘለኹ ምስ መን እየ ዘለኹ ኣብ ትሕቲ ናይ መን ግዝኣት እየ ዘለኹ ኢልና ክንፍትሽ ኣብ ትሕቲ ግዝኣት ሓጢኣት እንተለና ካብ ባርነት ሓጢኣት ነፃ ክንወፅእ ዕላማ ቤተ ክርስቲያን ማለት እዩ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ዕላማ ሓንቲ እያ ንስኻ ምእመናን ደቃ ብሃይማኖት ፀኒዖም ስነ ምግባር ተመላሊሶም መንግስቲ ሰማያት ምውራስ ስለዚ ኸይኣም ንዝክር እንድሕር ኮይና ቤተክርስቲያን ዝያዳ ንማለስ ኮይና ዕለት ዕለት ዝበሃል ነገር ኣሎ እንታይ እሱ እንተልና ወንጌል ቅድሚ ምንባቡ ኣቦታትና ካህናት መንግስቲ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ እናበሉ እዮም ዝእውጁ እታ ክርስቶስ ዝኣወጀ ኣዋጅ ናይ መጀመርታ ሓድሽ ኪዳን ናይ ሓድሽ ኪዳን ስብከት መጋረጁ ብምንታይ ከፊቱ እንተልና መንግስቲ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ ብዝብል ትምህርቲ እዩ ማለት እዩ ቤተክርስቲያን ከዓ ክርስቶሳዊት ስለዝኾነት ናይ ክርስቶስ ስለዝኾነት ንክርስቶስ ከዓ ስለትነብር ኩሉ ግዜ ዕለት ዕለት መንግስቲ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ ካብ ምባል ዕሪፋ ኣይትፈልጥን ስለዚ ዕለት ሆሳዕና ዝያዳ ኩሉ ተቐንዲ መልእኽቱ ካብ ማእሰርቲ ነፃ ምዃን ማለት እዩ ተኣሲሮም ዘለዉ ፈቲሕኩም ኣምፅለይ ዝተባሃሉ ኣድግን ዒሉን ናይ ሓጥኣን ምልክት እዮም ማለት እዩ እግዚኣብሔር ካብ ማእሰር ሓጢኣት ክፈትሐልና ይመፅእ ማለት እዩ ክፈትሐልና ይመፅእ
سلز أب حتيات نتأثر فتحكم نبيع مصلي لنا هورات ليقوم أقدم نسخهم فتحكم أنا أب سمعت فتحي لهم يري أمد فتحكم أب سمعت فتحي مال نسخهم أمد ريقل أنت بالكم له أنا رسم سمعت كورسي مال نسخهم أمد أنت أسيركم وجن أنا أب سمعت كأسري مال نسخهم أمد يقرأ زي بالكم له سليت حتى أذهبكم وجن أنا أب سمعت كأسري مال نعم نيس أي سؤال صد إيماتي زي أبير كابس أي حل منه سلزي إزعلت زك أن خنا استوعلوا زلنا تندقون تعلون فتح خمام طلي مبالهم نقدامن ندقومن نهوانن ندق أن كدحن كم زمتة نمقلات كرسام لخنا بملأت حاتيات السبقين مالت نقدامن هوان طلي يكون كدحن مزي ملأت حاتيات أبلاتنا نجلس نبرة نقول عالم كدحن مزي مالت سلزي تأدقي كلاي بترجم بيت كريستيان نايس إسرائيلوين ملكتيان أتجز عنا زلمدت كم زخنت إسرائيلوين كا حق زلموديم حق نبيع زلهم حق أوريز زلهم يوم مالتي علو نا أحزاب ملكت نايزي أمنت ملكت يعني زي أمنت حق زيابير يقول لهم نا يفلتني علو هات عنا زلمدت هيكونتن لذي نهزبنا أحزاب كدحن النسيه مبال مالتي نهزبنا أحزاب كدحن زمت أخي مبال فتح خمام صلى الله عليه هارات فتح خمام صيمان مالتي فتح مسلم كريستوس انتهى جيرون تلنا أبتن دوك تتعينو ناب يروساليم آتي مالتي كاب حتى أتن دحرت فتحنا وانا من يزخون تلنا لبنا من يزغزا انتلنا نغزيابير يزغزا غزيابير زلو لبها كل غزي موغس الله مالتي بين رد انتلنا استنعقت ادنيا استنعقت علي انيرا مالتي جن كريستوس ابت ادغ تتعينو خمصن كله بتاستنعقت ادغ كبيره كلاتهم اسرائيلوان كدانو موصيوم كدانو من ننصفهم تقبلهم نسخه يكون كان نسخه تصعنك انسساون مريت ترغص يبلان النابل نتادغي امريت هيرغصوان مال سلامتا اذا ادغزي اخبيران تيلنا كريستوس ابزبانا سلازم منا نا እግዚአብሔር ቤተሰብ نحنا ابزبانا من يزل نقل سبكو ابزبانو سيطان تصعين ولو نبل እግዚአብሔር ካብكم يحلون ابزبان كمن تصعين له ابزبان كمن تصعين له ابزبان من تصعين له ابزبانا كريستوس تصعين زخيد اندحركم كل غزي موغس علنا منات كريستوس زلو موغس علو كريستوس زلو حغوس علو ቅዱሳን አባታትና كل غزي ፍትወት ዘዓለም ዝስዒሮም በሐጎስ ዝነብሩ ስለምንታይ እንተልና ለባሳነ ክርስቶስ ኢላ ቤተ ክርስቲያን ተጾም ቅዱሳን ንክርስቶስ ለቢሶም ዝኸዱ ንክርስቶስ መሲሎም ይኸዱ ማለት ስለዚህ መናና እግዚአብሔር ቤት በዛ ዓለት እዚኣ አነ ናይ መን የዘለኹ መን ተጻዒነኒ ዝኸይ ዘሎ መንፈስ እግዚአብሔር ዝባነ የዘሎ ወይካ ሩኽስ መንፈስ ዝባነ የዘሎ ኢልና ገዛ እስና ክንፈትሽ ይግባና መንፈስ እግዚአብሔር ዘሎ ሰብ ሞጎስን ክብርን አለው ዝያዳ አውሽጥና ስደትን ዘለና ዮሴፍ አብቅኒ ፈርዖን ዝኸበረኳ መንሰ ዝነበረ እንተልና እግዚአብሔር ሙሴ ስለዝነበረ ዮሴፍ ካ እግዚአብሔር ሙሴ ስለዝነበረ እዩ ይሰልጥ ነበር አብ ስደት አብዚ ዓዱ አብዚ ወቱ አብዚ ርስጥሎ እግዚአብሔር ግን አንጊስዎ አፍቶም ዘአምኑን አፍቶም እግዚአብሔር ዘየምልኹን ሰባት ሞገስ ረኺቡ ዮሴፍ ስለምንታይ እግዚአብሔር ሙሴ ስለዘሎ ስለዚ በዚ ዕለት ወሳአና እግዚአብሔር መን ይምሰና ዘሎ እግዚአብሔር ዲምሰና ዘሎ መን ይምሳይ ዘሎ ኢልና ክንፈትሽ ይግበአና ማለት ዝያዳ ኩላትና አድሆ ንገብረሉ በቲ ዝቀርበልና ሃይማኖታውን ባህላውን መልእክት ዘለዎ ሲየ ጥራይ አይኮነን ሽቦ አብኢድና ምግባርን ዘይ ምግባርን ጥራይ አይኮነን ንሱ ምልክት ነትና ይድሕነትና በዓቢኡ ግን ንስኻ ካብ ሓጢያት ተፈቲሕ ኻዲኻ ካብ ማእሰር ሓጢያት ነፃ ወፂኻ ዲኻ ኣብ ባርነት ሓጢያት እናነበርና ሆሳእና ይሰ ዝበልና ይኮን እግዚአብሔር ዝሕጎሰልና ማለት ስለዚ ከምቲ ሃዋርያት ፈቲሖም ዘምፅሉ ሎሚ ኸ ቤተ ክርስቲያን ካብ ማእሰር ሓጢያት ክንፍታሕ ሆሳእና መድሓኒት ሎሚ መድሓኒት ኪ ሎሚ ድሕነት ከይ ስለዚ ካብ ሓጢያት ተፈታሕት ሎሚ ድሕነት ኪ ካብ ሓጢያት ተፈቲሕ እያ ትብል ዘላ ማለት ነቲ ፅባሕ ንኽብሮ ናይ ሕማማት ሰሙን ካብ ሓጢያት ተፈቲሕና ኢና ክንኽብሮ ዘለና ማለት ናብ ጸሎት ናብ ቅድሚ እግዚአብሔር ቅብል ክኸውን ስግደት ናብ ቅድሚ እግዚአብሔር ቅብል ክኸውን እንድሕር ኮይኑ ካብ ሓጢያት ክንፍታሕ ግዴታ ኣለና ምክንያቱ እንተሪኢና ነቢ ኢሳይያስ እንታይ ይብሎም እግዚአብሔር ከምዚ ይብለኩም ኣሎ ኢሉ ኣብ ትንቢት ኢሳይያስ ስለምንታይ ኢና ጼምና ኣምላኽ ዘይሰምዓና ትብሉ ኣለኹም እወ ክጾሙን ከለኹም ማቕ ትኽደኑ ኣለኹም ኣብ ሓሙሽት ትድቅሱ ኣለኹም እወ ግን ኣነ ዝሕጎሰሉ ጾም ኣይጸምኩም ምእመናን ናይ እግዚአብሔር ቤተሰብ ነስተውዕል ዘለና ክፉእ ዘመን ጾም ኣየድልኒ ዝብሉ ብዙሓት ሰባት ኣለዉ እግዚአብሔር ይቕር ይበለሎም ስለምንታይ እንተልክያም ጾም ኣየድልኒ ክርስቶስ ጸይምልና እንዲኦም ዝብሉ ክርስቶስ ጸይምልና ጥራይ ኣይኮን ሞይትና እንዲ እንተኾይና እንሞት ኣለና ክርስቶስ ካ መምህር እዩ ስለዚ ናይ መንፈሳዊ ተግባራትና መምህርና ክርስቶስ እዩ ንዓና ማለት ጾም ጸይሙ ጹሙ ኢልና ወላ ትንቢት ኢሳይያስ እኳ በስ ትጎ ዘለኹም ጾም ኣይሕጎስኒ ኣነ ዝሕጎሰሉ ጾም ግን ኢሉ ነጊሮም እግዚአብሔር ስለዚ ኩሉ ግዜ ኣምላኽ ዝሕጎሰሉ ጾም ደይ ዝጾም ዘለኹም ኣነ ዝሕጎሰሉ ጾም ኣርዑት ባርነት ምብታኽ ኢሉ ማለት
እግዚአብሔር ዝሕጎሰሉ ጾም ካብ ሓጢኣት ነፃ ኮይንካ ምፅዋም ማለት እዩ ስለዚ ንሕና ኣብ ሓጢኣት ኮይንና ስለ ዝፆምናስ ኣብ በደል ኮይንና እናፆምና ንጾም ከነቃል ኣይግብአናን ናይ ጾምና ውፅኢት ክንረክብ እንድሕር ኮይንና እዋ ካብ ሓጢኣት ነፃ ኮይንና እንተፅምና ጥራይና በረኸት ንረክብ ተምሃራይ እኳ እንድሕር ብዝግባእ ዝተምሃሮ ኣፅኒዑ እዩ ዝሓልፍ ኣብ ቤት ትምህርቲ ኣትዩ ዝወፅእ ኩሉ ይሓልፍ ማለት ኣይኮነን ስለዚ ኩላትና ስለ ጾምና ይኮን ብኸመይ ኣገባብ ንፅወም ማለት ኣብታ ናይ ትንስኤ ናይ በረኸት ግዜ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሞገስ ክንረክብ እንድሕር ኮይንና ኣብታ ናይ ድሕነት ግዜ ሞገስ ክንረክብ እንድሕር ኮይንና ከምቲ እግዚኣብሔር ዝሕጎሰሉ ክንፅውም ግዴታ ኣለና ስለዚ እዚ ሆሳእና ማለት እንታይ ማለት ዕለት ሆሳእና እንተልና ምስጢሩ ነዚ ይመስል እቲ ዝበለፀ ነገር ግን ክርስቶስ ኣብ ኣድጊ ተፃዒኑ ናብ ቤት መቅደስ ምእታው ሓደ ክርስቶስ ስለምንታይ ኣብ ኣድጊ ተፃዒኑ እንተልና ልማድ ናይ እስራኤላውያን ኣለዎም ሓደ ትንቢት ንምፍፃም ትንቢት ዘካርያስ ምዕራፍ 9 ዝነበረ ትንቢት ንምፍፃም ካልኣይ ግን ቀዳሞት ነቢያት ናይ ሰላም መልእኽቲ እንድሕር ኣለዎም ኣብ ኣድጊ ተፃዒኖም እዮም ዝመፁ ፃዕዳ ለቢሶም ከዓ ይሞቱ ነይሩ ክርስቶስ ኣምላኽና ኣብ ኣድጊ ተፃዒኑ ናብ እስራኤል ምምፅኡ ሰብ ወፂኡ ምቕባሉ ናይ ሰላም ንጉስ ኣነ ክብል ስለዝደለየ እዩ ማለት ስለዚ ናይ ሰላም ንጉስና መን እንተልና እግዚኣብሔር ኣምላኽና ክርስቶስ ኣምላኽና እዩ ማለት እናበላዕና ንጠሚ እናተሰትና ንፀምእ ዘለና እኳ ናይ ሰላም ኣምላኽ ምሳና ስለዘየለ እዩ ስለዚ ምእመናን ናይ እግዚኣብሔር ቤተሰብ እዚ ዕለት እዚ ናይ ድሕነት ዕለት እዩ ማለት እዩ ጥራይ ኣይኮነን ኩላቶም እቶም ብቅድሚን ብድሕሪን ዝነበሩ ህዝቢ ከይቦም ከዓ ሆሳእና በኣርያም ሆሳእና ንወዲ ዳዊት ብሩክ ዘይመፅእ በስመ እግዚኣብሔር እቲ ምስሊ እግዚኣብሔር ዝመፅእ ብሩክ እዩ መርገመ ስጋን መርገመ ነፍስን ዝርሕቕ በረኽተ ስጋን በረኽተ ነፍስን ዝህብ እዩ እናበሉ ከዓ ዓብሎም እናጨደሩ ብመዝሙር ምስጋና ተቐቢሎም ስለዚ እዛ ዕለት እዚኣ ድሕነትና ብመዝሙር ምስጋና ንቕበለሉ ነቲ ክርስቶስ ኣምላኽና ምእንትና ዝረኸቡ ስቃይን መከራን እናዘክርና ናይ ድሕነት ጉዕዞና ነፀብቐሉ ዝተባረኸን ተቐደሰን ዕለት እዩ ማለት እዩ ስለዚ ብኸምዚ ክንርድኦን ብኸምዚ ክንስዕቦን ግዴታ ኣለና ሆሳእና በኣርያም እቲ ኣብ ኣርያም ዝነብር መድሓኒት ገይርልና ወዲ ዳዊት መድሓኒት ይብልና እናበሉ እዮም ኣመስጊኖም ስለዚ ኣብ ባርነት ኮይንና ይኮንናን ሆሳእና ንብል ዘለና ንሕና ኣብ ናፅነት ኮይንና ኣብ ድሕነት ኮይንና ኣብ እምነት ኮይንና ኣብ ስነ ምግባር ኮይንና ኢና ከምኡ ንብል ማለት ስለዚ እዚ ዕለት እዚ ኪኖቲ ሆሳእና ኢሎም ኩሎም ህዝብን ኩሎም ህፃናትን ተቐበልዎ ሎማ ኣነ ንስኻትኩም ብኸመይ ተቐቢልና እዚ ሆሳእና እዚኣ ማለት እዩ 40 መዓልቲ ምስ ጾምና ኢና ሆሳእና ንኽብር ዘለና ማለት እዩ ስለዚ እዘን 40 መዓልትታት ከመይ ኢልና ሓሊፍና ካብ ሰኑ ክሳብ ዓርቢ እናቐፅልና ተመፂና 40 መዓልቲ እዩ ዝኾን ክሳብ ሆሳእና ማለት እዩ ስለዚ ብኸመይ ዝበለ ኣገባብ ሓሊፈ እዩ ሓጢኣት ስዕረደ ድሕነት ዝኽብር ዘለኹ ሓጢኣት ስዕረደ ሆሳእና ዝብል ዘለኹ ምባል የድልየና እዩ ማለት ስለዚ መብዛሕትኡ ሽግራትና ብልማድ ንኸይድ ስለ ዘለና እዩ ነቲ ናይ ጾምና ብልማድ ካብ ምግቢ ምኽልካል ስጋ ምብላዕ ከዓ ምብሃግ ንሱ ይኮነ ካብ ሓጢኣት ምኽልካል ንሓባሩ ካብ ሓጢኣት ምሕላው ማለት እዩ ስለዚ ስፍሕ ዝበለ መግለፂ ኣለዎ ናይ ቤተክርስትያን ሓፈሻዊ ግን ንኽርድአና እቲ ዕለት ሆሳእና ንሱ እዩ ስየ ሒዝና ምቕባልና ናቱ ዝኾነ ትርጓሜን ናቱ ዝኾነ መግለፅን ኣለዎ ሓፈሻዊ ግን እቶም ህዝቢ ስየ ሒዞም ንክርስቶስ ብኽብሪ ተቐበልዎ ኣብነት ናይቶም ኣብ ኢየሩሳሌም ኮይኖም እናዘመሩ ንክርስቶስ ተቐበልዎ ንሕና እውን ናቶም ኣብነት ተኸቲልና ቤተክርስትያንና ታሪኻዊት ቤተክርስትያን ስለዝኾነት ስየ ብምሓዝ ሆሳእና ኢልና ሰላምናን ድሕነትናን ንምዝካር ኢና ስየ ሒዝና ሆሳእና ንኽብር ማለት እዩ ሆሳእና በኣርያም ሆሳእና በኣርያም ሆሳእና በኣርያም እንበለ ደዌ ወሕማም Shahi Entertainment Shahi Entertainment Shahi Entertainment